اسلام آنے سے پہلے تین چیزیں بڑی زبردست تھیں. ایک تو نشہ تھا شراب نوشی اور دوسری چیز جو تھی وہ قتل و غارت اور تیسری چیز ہے بد کرداری اور جو یہ غلط اقدامات تھے غلط تعلقات تھے وہ ہوتے تھے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم جب تشریف لائے تو انہوں نے دھیرے دھیرے ان کا علاج کیا اور قرآن نے کہا کہ لا تقرب الزنا یہ نہیں کہا بدکاری نہ کرو بلکہ بدکاری کے قریب نہ ہو جا. بس درس گاہ پارنوان گھر مے نش کور حفظ تریو بچو بچیو کور حفظ اخ وری تو ست رت لگ تم ترنوین حفظ کران بیش ترس یم ناظرہ قرآن تو تمو تہ مکلو اڑیو ورس من اڑیو مکلو شین رتن من اڑیو مکلو ستن رتن من تم تہ حفظ کر انشاء اللہ برٹس ورس آن حفظ بیس بہ مسیج دا باقین تہ یت کن یم گام کن ہم سوزن من پن بچن درسگاہ سنس من تاکہ ام تہ گھن ام تہ بن حافظ کلام اللہ بی بن ناظرہ خان تم بہ ہیک نہ بیان کرنا ونان کس ونان ثہ مے چھ بت کھو نا مے ام خوشی ست کہین تبسم فاروق بٹ ان ہند والد صاحب فاروق احمد بٹ تم مبارک تم تہن تشریف ام پہ آفرینہ شبیر بٹ ان ہند والد صاحب شبیر احمد بٹ تم تہن تشریف آفرینہ شبیر بٹ تمس والد صاحب شبیر احمد بٹ تم ان تشریف نظر واتن دپان داندس لیج مز انسان یہ کت مز قبر قدم یہ حدیث ماشاء اللہ سر گزان یم چھ ترے بچی یمو حفظ قرآن چھ مکمل کورمت ام پتہ چھ باقی یم بچی چھ تمن تہ چھ کینہہ کینہہ پار حفظ تہ تم تہ چھ حفظ چلان امی مطلب گو یم سات یمن پارن پہ نظر تراوان چھ بچن پہ نظر تراوان چھ ہر وری نیرن پانچ پانچ شے شے بچی یت یا بچی یم حفظ قرآن کرن انشاء اللہ صبرینہ نبی پری یم چھ ناظرہ قرآن پاک مکمل کورمت نو سپار چھ مس حفظ تشریف رافیہ حسن بٹ ان ہند والد صاحب غلام حسن بٹ امس تٹھ سپار حفظ
چھ رافیا حسن بٹ مہوش حسن بٹ ایمن چھ والد صاحب غلام حسن بٹ ایمن ہند بچن چھ 8 سپار 8 سپار ہیں بسم اللہ شبیاق بچی افرت علی مانی بنت علی محمد بٹ رفعت بشیر بٹ والد صاحب چھ بشیر احمد بٹ ایمن چھ 3 سپار ہیں ناظر مکمل ماشاءاللہ بسم الله طلب کریم ما شاء الله ما شاء الله طلب کریم ما شاء الله ما شاء الله ام شوف عادل احمد بخش اجام بوئنس ناظر قران مکمل عادل ولس واپس اب کدی شی امان احمد پیر زادہ ایشو پانی بچ ما شاء الله ناظر قران مکمل ما شاء الله کریوس ما شاء الله ماشي مالا گنا کمے کر تری تری اکم مدرا ما سو مجھے مدرا ما تری من مال مری ہمارے کسان کٹن کیا موبائل کا یا لوگ کہ پات پات کا سوائے پات پات کا سوائے چلو